دوستو هي اٿئي صحرائي ٿر، ٿرپارڪر جو علائقو آهي، سنڌ صوبي جو ريگستاني علائقو ٿر، جنهن ۾ وارياسي زمين آهي، ريگستان آهي. اهو توهان ڏسي سگهو ٿا. اهو ٿر جا ڳوٺ آهن. اهو ڪچا گهر ٺهيل آهن مٽيء جا، جنهن کي چونرا چوندا آهن. اهو ٿر جو علائقو، اهي ٿر جا وڻ آهن، اهو ٿر جا ريگستاني علائقو، اهو ڀٽون آهن. ٿر جي وارياسي زمين آهي، جابلو علائقو، اهو ريگستاني آهي. توهان ڏسي سگهو ٿا. اهو هڪڙو ٿرپارڪر خوبصورت علائقو آهي. اهي ٿر جا نظارا آهن، اهو ٿر جا وڻ آهن، اهو ٿر جون ڀٽون، وارياسيون ڀٽون توهان ڏسي سگهو ٿا. بهترين نظارا ٿر جا، صحرائي ٿر.